زلون أي سلام عدل حذون اندهالوا كم زي اللي جيرنا كنوس تسلزي قبا ناي سلاماون بوليتيكاون مفتح مقدي مليو زتعاطو سلزي كونا حذون إذا سلاماون بوليتيكاون مراتي بناي بعلنا مقدي أبئيدنا كي يموت بعتو كنسرح علنا إذا مراتي ذي ببعلاو سمعتن دليتن تعصو زغفتن غيركا زرعي زوسن تيكونس نملا حبرتسب زقدس لزخونه زمخرلون سلاماوين مقدي بزلعالة تدلاي وتصيت كمس زيت عدنا صعري كقبرلون زخون بز مسارات ببعلنا زليلنا نجمرون ناتون كينات كم زي هلو أو قمت آتيو حبرتسبنا تراغاغيو علتاو تقباراتو كستن بوغن منغست فيدرالون ناب تقراي داقم نمو فارن كوينات نمو لعن مخنيات زخون نقر كم زيلن بتقراي زي جمرون كم زيلن أو قمت مئتاو اتوم أو تربيزا زلو حتوتات تقراي بسلاماون بوليتيكاون مقدي حقا منغست هاجر مسرت غيرو كفتح يقبا أبيت زلو سلام كم ورق أو عدل ترايون كي باخن مقبار بزربحن زي ربحن مخنيات وي بسنفنا وي بشللتنت وي بجيغاس العيد زعدل باخينون ناوكالي قونتن كالي دردرن داقم كي اتوت تاريخاون هزباون حالف نزلو نايم مرار حتول دي مخانو أو قمت كأتو يقبا